بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ ءُ تالان انت گچین۔ مراگش گچین ءِ شاہیتریں گوشداروکاں، مروچی کہ دیوان ءِ توکا ناکو واٹس اپ دشتی ءِ دیوان بیتیں اور شمئے روان داتگیں جست بزاں دیوان ءِ دیما ایر گیجگ بنت۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی جاوید صالح بلوچ ءَ۔ مئے گوما انجینئرنگ ٹیم کہ ہوار انت، نصرت اللہ بلوچ، محمد اکرم بلوچ، شفیع احمد ءُ سید ظفر زیدی صاحب۔ ءُ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ اور ما شمارا حال بدییں کہ مروچی مارچ ماہ ءِ 21 تاریخ انت ءُ اسلامی ماہ شعبان ءِ، شعبان المعظم ءِ مروچی 6 تاریخ انت، 1442 ہجری انت، روچ مروچی یک شنبہ ئیگ انت۔ ءُ اے دیوان ہمک شنبہ ءُ یک شنبہ ءِ روچا بیتیں، بلے زیکیں روچا مئے کرا بزاں بجلی ءِ پرابلم بوتا، ایشو بوتا، پمیشکا زیکیں روچا اے دیوان نہ بوتا۔ ما چہ شما چہ لوٹیں معذرت ءُ معافی، ہمے امیدا چہ پر امید کہ شما مارا معاف کنے اور مارا معاف کتگ ءُ مارا درگزر کتا۔ بلے دومی نیمگا مئے گلیں گوشداروک ہم کہ چو 6 ءُ 5 ءِ توکا بنتیں کہ زی وَ دیوان بوتا ءُ زی سوت چلتگاں، بلے شما پرچہ گپ نہ جتا؟ بابل، ما گپ نہ جتا کہ بجلی نہ بوتا۔ مئے دو یونٹاں، سپریٹ یونٹ ما گوشنے، بزاں یکے ار ما گوشاں براڈکاسٹنگ ہاؤس کہ ہمدا چی ما پروگرام کناں۔ پدا آئی ءَ را کسیں دگہ کسانکیں ٹرانسمیٹری ءِ ذریعہ ءَ ما شفٹ کنیں وتی دومی ما یونٹ ءَ کہ آ چہ 12 کلومیٹر ءِ دگ ءِ فاصلہ ءِ سرا انت۔ ما آئی ءَ دییں وتی مزنیں شنگکاری کہ آئی ءَ را ما گوشاں ہائی پاور ٹرانسمیٹر۔ اے پدا ہمود چہ شنگ ءُ تالان بیتیں، بلے چوش کہ 12 کلومیٹر دگ ءِ فاصلہ ءِ سرا کہ مئے ہما یونٹ انت کہ آودا چہ کہ ٹرانسمٹ بیتیں، گڑا آودا بجلی بوتا، بلے ادا نہ بوتا۔ برے برے بجلی ءِ جیڑہ ءُ جنجال ہستیں، بلے انشاءاللہ زوتاں چہ زوت ایشی ءَ را ما گیش ءُ گیوار کنیں اور شمئے پروگراماں شریں ءُ جوانیں رنگے ءَ بالترتیب اشکنیں۔ اور چوش کہ ریڈیو پاکستان ہر وہدا اسپانسر ہم زوریتیں اور دومی ریڈیو ہم وتی توکا چلائینگ ءِ استطاعت داریتیں اور عنقریب ما شمارا بزاں ایف ایم ءِ پروگرام ہم اشکنائینیں کہ آ اسپانسر ءِ تحت ءَ کسے کاہنت کار کناں، گڑا بزاں آہانی پروگرام ہم زوریں تو وتی شنگکاری ءِ تکا شنگ ءُ تالان کنیں۔ چونکہ ریڈیو اسکول بوتا اور بوت کت کنت کہ عنقریب ءَ ریڈیو اسکول ہم ہلاس بیتیں، گڑا آئی جگہ شما بلوچی دیوان ہم اشکت کنے، وتی جندے جارچین ءُ آر جے ءُ اناؤنسر ءُ ایشانی تکا اشکت کنے تے۔ بلے بل گپ بوتاں باز ءُ ناکو ترا بلاہیں گرنچے گون تو اتکگ، من چہ تو چہ بے حال اوں۔ من چو یبرے تو منا وش اتک بکا۔ وش اتکے، وش اتکے، ناکو واٹس اپ وش اتکے۔ منتوار اش مئے چاپانی۔ ناکو کیا چاپ جتا؟ گوشداروکاں جا۔ تو وزر ونگ، وزر چہ وش نام بات۔ تو، منی تو چاپانا اشکو دمانا۔ من چو ما اشکو۔ ناکو گڑیال مٹ کنے کوئی نا۔ من چو گڑیال ما مٹ نہ کننگو۔ ایشی بلاہیں اوکئی سرگے پرے۔ منی چہ شرترے۔ مشوک ما۔ رایا من چو کسگاں پٹا، اچھا، پولیس والا پٹا۔ اے بلاہیں ڈک نہ برے، اے مشوک ہاں۔ مشوک من چو اشتوکا۔ اچھا، تو بزاں انگتا مشوک کنے۔ من مشوک کنا۔ جی۔ من نماسگا تے وش اتک کنا۔ جی۔ دراجیں مدتیا پد مرچی ما اتکگوں۔ جی، جی۔ ما امید کنا کہ درو وشاں۔ جی۔ برابراں۔ زرنگاں۔ زرنگاں۔ ڈڈاں۔ ڈڈاں۔ اگاں کجام مئے گلیں گوشداروکے کہ مئے دیواناں پشت کپی، آ روتی وتی کار کنگ لوٹی، بالکل وتی کاراں برو بکنتیں، گڑا ما پدا سوشل میڈیا ءِ توکا بلکنا ما ایشی ءَ را من چو یوٹیوب ءِ منی سرا ہم دیوان کہ بی، جی۔ آپی آپا مرو۔ کوری کوری کورا مرو۔ داری دارا مرو، آپی آپا مرو۔ آپی آپا مرو۔ ناکو ءَ گوش بدارے۔ ناکو گوش بدارے۔ ناکو وتی میسج ءَ اترمال کنے۔ مرچی جنگل ءُ گیابانانی روچ ہم دارگ بوگا، بزاں درچک ءُ دارانی ہم روچ دارگ بوگا کہ درچک بنی آدم ءِ ہما نزیکتریں ہمراہیں۔ درچک ءِ بارا کسانکیں معلومات من دئیں۔ گوشی آسٹریلیا ءِ توکا لیکہ ہمیش انت کہ اودا اگاں درچکے کہ گڈاں، پیسرا رواں درچک ءِ کرا معذرت ءُ معافی لوٹاں۔ نوں آئی ءَ را پدا گڈاں کار گراں۔ اور دگہ جاگہے ءَ گوشاں کہ درچک ہما انسان ءِ گوما سک نزیک ایں۔ آ گوں انسان ءِ باقیات ءَ چی درچکے جوڑ بوتا۔ چوش کہ مچ ایں، مچ انسان ءِ گوما نزیک ایں اور انسان ءِ باقیات ءَ چی بزاں جوڑ بوتا کہ آ ہرچی کہ سرتکگیں چیزاں سراروکے، ککروکے کہ اے سرتکگاں، گڑا ایشاں چی پدا ہما درچک ءِ سے مچ جوڑ بوتا۔ مچ ایں، عمرے جنت ءُ مچ سیادی ءُ نزیکی گوں بنی آدم ءَ ہستیں اور پمیشکا ناہ ءِ ورگ سنت ء ناکو تو سرپدے نا؟ من چو بس سرپداں۔ جی۔ گڑا مرچی درچک ء روچ دارگ بوگ ء، بلے ما گنداں کہ بیجا مئے کوہ، جنگل و گیابان مرچی مردم درچکاں گڈگایاں۔ تو دیستا ہبر داتگ مہلوکانا؟ منی جند ء گڈتا۔ مہلوک ء چو ہبر دیا؟ نہ، ترا بلکہ ضرورت بوتا۔ اگہ نہ وسر گڈتا دور داتگ۔ من چو منا سنگتی ہستی۔ بلے۔ آئی ء ہمے کہور برتگان، برتگان تربت ء بہا کتگان۔ بلے ناکو تو مرچی کہور گوشت، باید تو گوشتیں کہیر۔ من چو ما تئی کرا نشتگانی کہور گو۔ اثر زرتا تو وقت من گوشی کہیر نہ سمجھتی۔ مچ مچا گندی رنگ زیری۔ مچ مچا گندی رنگ زیری۔ من ترا چی رنگ زرتا۔ مچ مچا گندی رنگ زیری۔ من ترا چی ہم رنگ زرتا۔ ہاں، من چو۔ جی۔ ایک کہیرا مبرے۔ کہیرا مبرے۔ اور درچکانی حفاظت بکنے۔ جی، زمین ء جنگلات حفاظت بکنے۔ جلوایاں۔ جلواں۔ جنگلات حفاظت بکنے۔ دوشی اورے ہم بوتا، شما نوشی بوتا اور بوتا ہم بیتا۔ کجی حرام با ہچ۔ ہچ نہ بوتا۔ جمبرا گرندے۔ تو ادا اتکے تربت تو دیستا آپ شما تربت ہم چو آپ و نی۔ اے تو گڑا تئی چشمہ گڑا حراب ہے ناکو۔ ترپ بیتگا تربت۔ ناکو پہاڑا زانے۔ آؤ من چو۔ چی ہے گا زانے، بارے بوانے۔ دوئے گا وانا۔ دوئے گا بوان۔ اے دونا دونا، دو دونی چار۔ اے دونا و دونا چی گی؟ چو ما و نزاناں دونا دونا چی؟ تو کو بچے ناکو نزانا ہے، گڑا تو یہ گپ ما جانا۔ و سر دونا، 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 دونا۔ بچے کو تو بگوشی۔ اے زانے چی ہیں تو؟ ہاں۔ ما تو گلیں گوشدارا گو۔ من چو من زاناں۔ مرچی تو زانے، من ترا گوشتا گمنی۔ من زاناں۔ نو ترا یاد ات نا؟ ہاں۔ پیراری من ترا گوشت۔ پیراری، پس پیراری۔ ہمیشہ پس پیراری۔ ہم پورانا۔ ہم بورانا۔ ہما ٹیما گندے سیاہ گواتی ہو، مزنیں گواتی ات کہ ہمے ٹیما تو من ترا گوشت گوں۔ من ترا گوشت گوں۔ مرچی ما گوشدارو کنا جست کنیں کہ اے دونا چی ہے؟ دونا چی ہے؟ ما و زان۔ ما و زان ہے۔ ہاں۔ جست ہمیش کہ دونا دونا بے پر ریچ ہے۔ روگنی نگنی نہیں۔ ریاض احمد ہمارا مس کال کے داتا۔ من چو ٹیلیفون مگر۔ نہ، مس کال کے بیا گوشدار ایک سوتی۔ بالکل ما ٹیلیفون نبیل قادر توارا۔ ناکو جذباتی من نگیریں ٹیلیفون نا شنکو من نگیریں منی ناکو جان۔ مگر، مگر۔ منی عبدال پیرک جان۔ منی، تو جذباتی منی قادر بخش جان۔ بیا گوشدار برے تو منا زنڈو کنے، برے تو منا قادر کادو کنے، برے تو منا بچو ما سوتی تیار کتا۔ نبیل قادر توارا۔ ٹھیک ہے، گڑا ایشی نادر کنے، زانے کئی نام آؤ؟ عالم چتراتی۔ اے نادریں پہ دراج پشک نام۔ پتا دراج پشک۔ مطلب جستی کئی۔ بلے، بلے۔ تی زونگ نمبر چیا بند بیتا؟ منی نمبر بند بیتا؟ تی زونگ نمبر چیا بند بیتا؟ در روچا۔ بچا ناکو، ناکو گپا گوش دانا۔ ما کمپنی نام نہ گریں، پتہ ریڈیو ہمارا مکان کنا تو نام گرگا ہے۔ تی نمبر چیا بند بیتا؟ بگو تی 10317 ہمیں نمبر کے آخری 70 ہے۔ اچھا، تر کیا گوشت بند؟ تو ما وجتا۔ چیا بند بیتا شی راز چی؟ ترا دشت کپوت بگی بند بوتا؟ ترا جتانی مسیت بگی بند نہ بیتا؟ تو بچے من جتانی دستا لٹ مارے نے۔ بلے گوشداریں خوشیاں زیبداریں پربندی پدا بکائیں گوش شما ہمراہداری کنے، بلے دونا یاد بکنے کہ اے دونا چی ہی بوت۔ آؤ بچو۔ گلیں عملہ مراگش شنگ و تالان انت، گچین گچین ء توکا مروچیگیں بہر ناکو واٹس اپ دشتی ء کہ بہر انت اور اے دیوان ء توکا ناکو واٹس اپ بالکل وتی آستینکانا ہم لانچتگ اور تیار ہیں شمئے جستانی پسو کنگا۔ نوں برے ناکو تو تیار ہے؟ من چو مو تیار۔ چو کار اعجاز جان مارا گوشدار گے۔ کجا اعجاز کے؟ اعجاز مہر۔ اعجاز مہر یک سنگتے اورماڑا میں ڈیوٹی افسرے۔ اچھا، اے اعجاز گوشی شعرے بوان۔ شعر گوشی بوان۔ بس دیمترا وانے۔ وانے دیمترا۔ جی، ما لک منت واراں اعجاز کہ مارا گوشداری۔ اعجاز چو نامے ڈیوٹی افسرے، مارا آئیے حق بنی تو آئیے ذمہ واری بنی، وہ ممکن گپے نہ بی کہ ہمارا گوش مداری۔ ہمیں سوب سرا کہ دیوان کا میاں، کہ میاں؟ اکبر میاں۔ ہمیں اکبر میاں بدشی ڈیوٹی افسر، ڈیوٹی افسر۔ اور جمبل مات ادر چی گو؟ ہاں۔ اسی دن یہ مردم روٹی دے گئے۔ مگو روٹی آر نگنا گوشی روٹی۔ اچھا، آ آؤ، آؤ۔ مگو یہ ڈیوٹی افسر گوشی۔ مرچی من جمبل مات نام بگوشو۔ جمبل مات نہ، جمبل مات۔ نہ، نہ، تو بچا پدا منا نہ گوشے گو۔ ترا 3 سال شعری بست، شعر تو کا نام مان۔ مان، ملے بنچی زنی آو۔ پدا مطلب گوشن نہیں گو۔ پدا منا بگوشی گو ملے۔ کدی منا گوشی گو وعدہ بکن۔ پروگرام رند۔ پروگرام رند۔ پکا، پکا وعدہ۔ وعدہ۔ اچھا، نوں ما کائیں جستانی نیمگا۔ بندات کہ دیما جست ایر ایں، شاری بلوچ تربتی جست ایں۔ آ جستا انت کہ ناکو من ہر وہدے کہ وت نارشت گندے بگراداں، گڑا منی دل وتی گراستگیں نارشتاں حسلا نہ ایتیں۔ اگاں دگری گندے بگرادیتے، گڑا من ورگا سیر نہ کناں ناکو۔ نوں تو اے ناکو منا شرکیں سوجے بدے تاکہ من وتی گراستگیں نارشتاں وت براں۔ مدام انچیں نہ بلگندے۔ ایشی جست شریں جستا۔ شریں جستا۔ بزیا۔ ہاں، ہاں، کلم بدے گمنا۔ من چو شاری، تئی گپاں چہ ہمے زانگ بی۔ تے کلم کرنٹ جنگا ایں۔ من چو ہرتیں۔ من چو شاری، جی۔ تئی گپاں چہ ہمے زانگ بی کہ تو ورگ ءِ اڈ کنگ نہ زان ئے۔ ورگ ءِ اڈ کنگ نہ ورگ جوڑ کنگ نہ زان ئے۔ نہ زان۔ تو چش بکن۔ بلے۔ مان و قدیر جان پچ کنے ہوٹلے۔ ماشاءاللہ۔ باز جوانیں گپے۔ آؤ۔ تو مئے ہوٹل ءَ بیا ورگ بزیر۔ ٹھیک ہے۔ ما ترا کانتا ءِ سرا دئیں۔ کانتا ءِ سر چے دیئے؟ کانتا ءِ سرا اے واسطہ دئیں نے کہ آ ڈالے زیری۔ ہاں۔ ما کڑائی لیتے آئی ناما۔ اچھا، ڈال چو ڈال 80 اے۔ گڑا آ پتے کڑائی 300 اے۔ آ بلکن کڑائی جند نہ وانو تو چون کنے؟ ورگا من چو وا۔ تو چہ بیال بی تنا ودا ما ایران۔ بیال و کر، چہ کانتا وتی کرا نہ لکھتے نا۔ تو بزاں ناکو دو دستا نان ورگا ئے۔ آؤ، بزاں شاری ءَ را تو چو رد دیئے۔ من دیما بیا۔ من دیما بیا چو۔ ہاں، تو کم کشی نزدیک بیا، مائک چہ کم پیدا کشی۔ بچے جندا دور نہ دیئے، جندا ما دور۔ پنو دی رستے و دیما یعنی۔ تو کند دے۔ من کند دی کہ من دیما بیا۔ ما کوکا تو پنو دی اشتا۔ جی، جی، من نزانم انجینئر پیدا کن، مائک تو کسانے میں توار کمو۔ نو تو جستی بکن انجینئر کو کجا را؟ من چو کجا خراب؟ اچھا، دوری بکن۔ مہربانی، مہربانی۔ تو چہ نزدیک بکنے ما سرپد بوتیں کہ گڑا تو ہمود چہ نیکو سر کسان کو تو شاری ءِ گپاں چہ زانگ بی کہ شاری وت ورگ جوڑ کنگ نہ زان۔ نہ زان۔ تو وقتی کہ وشیں ورگ لوٹے، وہ صبر کا قدیر ماشاءاللہ دست نمک وشیں۔ تو چون زان؟ آڑی من ترا وارینتا۔ تو مارا وارینتا نا۔ ہاں، ما ہوٹل نام چی کنے مچو؟ ذائقہ۔ ہوٹل نام؟ ذائقہ۔ نہ، بلوچی نام بکن۔ ذائقہ۔ تام۔ تام۔ تام، تام۔ ہوٹل نام بکن تام زنڈک۔ زنڈک کے تام۔ ناکو تو منا لاگر کنائینے و نندے۔ منی سر ءِ پٹانا تو گوازینتا۔ نو منی جند تو من چو دل نو کم کہ من دل تر شر نہ بی۔ ما کم کہ جستا بوان۔ جستا وانی نا شیطان تو منی خراب کتا۔ ناکو من ترا ہبر دیں۔ من چو ہبر مدے ما بزگا۔ گڑا اے دنیا چی اے؟ اے دنیا بگوشن مچو۔ نہ مگوشی۔ جذباتی مبو۔ جذباتی مبو۔ ناکو رویں دیمے سوال نیمگا۔ دشتا پری گل دشتی۔ مئے بانکیں سنگینیں گوہارے کہ دائم مارا گوشداری، دوستداری، مارا جستاں وتی راہی کن۔ جست کن کہ ناکو منا پسے ہستیں کہ منی پس ہمسایگا جتا لٹے و نوں منی ہمائیں کہ پس انت نہ کاہ وارت، نہ آپ وارت، نوں من چون بکنیں؟ تو نہ چاہے۔ مگو بلکہ نہ کشنت منا ترا دینت مان تو۔ بچو ما وارت۔ دیریں گوشت نہ وارت پسے۔ پری، مچو پری۔ شمے پس کہ دان نوا، جی۔ کاہ نوا، جی۔ زہریں۔ جی۔ شراد پما۔ جی۔ مان قدیر کشنے ورنے۔ اچھا۔ ہاو نا۔ ورنے۔ چون دراصل تئی پس اے واسطہ دان و کاہ نوا۔ شاتکا۔ دان و کاہ پمشکا نوا۔ سمے لنکک دپارو۔ جی۔ ما وشت کناں دراج پشکا۔ دراج پش وشت کے۔ دراج پش کے نوں بگوشی گو۔ مرچی بگوشی دراج پش۔ بچو من نگوشی نی گو۔ اے یک راز۔ اے یک راز، اے یک سوال۔ جی ہاں، جی ہاں۔ بلے شما گپ مجنے بچار ریکارڈنگ میں دراج پش۔ ڈیفیکٹ بیتے گڑا ذمہ دار بچو شما۔ قدیر جان۔ اکا ہبر کن تو کنوک۔ من چو قدیر جان۔ ایش زمانگ انچو بوتا نا۔ دراج پش۔ اکا صبر کن تو کنوک۔ دراج پشکا۔ لاپے پوری مشکی چو۔ 5 کلو سروپ گوں۔ 5 کلو۔ تئی واسطہ۔ کئی واسطہ؟ دراج پشکا۔ دراج منی واسطہ گونے؟ تئی کا گونے۔ ایشی وردستا اور مان نیست۔ من دستی بستن دل بندا۔ ہاں۔ پیمازی گوں۔ پیمازی گوں۔ ما زانگ نہ پیماز۔ ارے زان منی چی ہے نا؟ پیماز گوں من۔ منی گونا پیماز ما ماشاءاللہ، مان۔ ماشاءاللہ۔ تو زانے ما یار اندی قصہ ہی کارے نا۔ بچو قصہ، قصہ مرد نام در کے۔ انا ای نام در نے، ای راز ہے، ای راز ہے، جمولی مات نام ہم راز ہے، ایشیا تو منا نہ گوشے۔ ہاں، ای راز گوشدارو ہے، کنی بچو۔ گوشے گبی منل تو گوشتا گو ملے مانگتا نہ زانگا نے۔ تو عرفان ناز پنجگور سیمی جوستیں، تو شر بروت پر کتا نام را۔ ایشیا بچو اے وڑیں گڑا اے من پن نہ کتگا۔ اے تو کتگا۔ من زانی تو چیا تو زانی دیستا عرفان را؟ من منچو عرفان نیتا۔ گڑا کے دیستا؟ من گوشدارو کس نیتا۔ جام ما دیتا۔ اے دونا دونا دو، دونا چار، تین دونا۔ چے؟ چار دونا۔ چار دونا ہات۔ گڑا ہمے دونا ہبوش نہیں، دونا چی ہے؟ من چو ای مگوش، مگوش، مگوش۔ جذبہ دی بابا۔ ما وزان چی بینا۔ ہاں، نہ پنجگورا چیر پناس کے مگوشی۔ نہ پیش زمانے خیالات، یعنی مردم اوشتاتا نا، چو چی بوتا؟ خیالات اوشتاتا۔ آؤ۔ آؤ، ٹھیک ہے۔ ناکو گوشگا ہیں کہ من عرفان ناز چہ پنجگورا گوشگا ہیں کہ منا سنگتے ہستیں، ہر جاہے کہ روتیں گڑا وتی ہما کوہنیں چپلاں ہیر کن و دگرانی نوکیناں گندیت، گڑا آہانا پادا کنت و ہمک ہپتگ نوک نوکیں چپلے پادا۔ ناکو نوں تو سوجے بدے کہ مرد ای دزی ء عادتا چون ما ببریں؟ من چو عرفان جان، قدیر جان، عرفان جان گپاں چہ زانگ بی۔ جی۔ کہ عرفان ای سنگتی نہیں۔ سنگتی نہیں تے۔ ایشی ء عادت وتی جانا ہے۔ اچھا، عرفان جندے گئے۔ جند جانا ہے۔ عرفان جان دزی مکا۔ دزی حراب ہے۔ دزی حرابیں علتے۔ سلگت سلکاری ہے۔ گوشی کہ اسلام تا مردمی دزی کا دستے بر۔ او ہو، مرچی تو پورا وہ اصلی ملا ہے، چو اسلامی گپ جنگ ہے۔ چو چونے ہم گوشانا۔ یہ دزی شر عملے نہیں۔ دزی کنے شریں چیزی دزی کا۔ لیکن چمپل۔ تو بچا پدا اتکی وتی گپ سرا نا۔ تو یہ علت چہ وتا مانے۔ یہ علت وتا مانے۔ تو یہ علت کش میں چو چپل دزی مکا۔ دزی ہچ مکا۔ موٹر سائیکل دزی کا۔ نہ، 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 سوال پیدا نہ۔ نہ، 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 بالکل مکا۔ موٹر بچا یہ بزگاں، وتی چکانی واسطہ، وتی براتانی واسطہ، وتی جند ہاتری چہ سائیکل زرتا۔ نشئی یہ چون کتا؟ چون کتا؟ جمل مات بزاں۔ گڑا چولار ورگ وراشی۔ جمل مات نام کے؟ گنجا تون تام کشتا تو۔ گنجا تون نہیں۔ تو شعر تو گنجا تون مان نہیں۔ مان تو مان نہیں، مان نہیں، مان نہیں، مان نہیں تو نہ گوش۔ شعر من نہ ونتا۔ مان برال اصلی نام زان۔ گوشدار۔ آؤ۔ اور جمل مات گوشی کہ ما استر چولا نان ورا۔ ٹھیک ہے۔ شپ بیتا۔ بلے۔ ما شتگان نان ورا لوئی دپا پچ کنے نارشت نے۔ نارشت ہلاس۔ نارشت گارا۔ اچھا۔ لوگ بھی قبل ہے۔ لوگ بھی تالا۔ چابی بھی جمل مات ہے، پندول ہے۔ دیکھے چابی کسر گون نہیں۔ کسر گون نہیں۔ گوشی گڑا ما شپ بیتا۔ ٹھیک۔ من لائٹ چو پشتا جتا۔ بلے۔ مشتا بلکہ پشی یا چیزی وارتا۔ من چڑتا ایرونی نشتا میں ورگا ورگا ہی۔ یہ تو کو پتر تو اسی لوگ سرا۔ ٹونگی کتا۔ ٹونگی کتا۔ یہ وڑی دز بھی کہتے نا۔ بچا، او نا، بچا، ما اے دزی وڑا ہم کپی۔ بلے دیکھے چاہے دزی عجیب و غریبی نہیں بوتا۔ گڑا ایشیا چارتا کہ ہر روز منی، ما چاہاں کہ ہڈ زبر رے۔ نا، تو منا دروگ بند کنے نا۔ گوش بدا نا۔ گپ پیشن چہ دروگے بندگ ہوں یا یک خرابیں علتے۔ باید مردم دروگ مہ بندی۔ باید مہ بندی، چمانی بڑا۔ آ، باز مردم کشی سرکاری ما، سرکاری ما نہیں۔ عیسوی سال ماہ ہیں۔ جی، بلے خیر، سرکاری ماہ نہیں اور بلکہ نا مارچ ماہ ہے، مرچی 21 تاریخ ہیں، جنگلات ہے، مرچی روچ دارگ ہو گئے۔ او اے روچ دارگ ہے، مستری مول مراد ناکو تو زانے چی انت؟ ہاں، من چہ درچکانی حفاظت بکنے۔ بسمت کہ، ہاں، درچک کہ استیں مئے گوما ہمگرنچیں۔ اور درچک کے ساہگ پما من چہ درچک کے بازی فائدہ است۔ ارزشت و بستار پما کسیں داری۔ آئی سرا تو گرمی چیزی بھی آئی چیرا تاہیر کرے۔ جی۔ ٹھیک۔ ہو نا؟ ٹھیک ہے، بالکل۔ ہمیں کہور ایش تو برے پسادی ہے۔ پدا تو کہور گو۔ شر جستا بوانی۔ آ، جستا وانگا۔ دشتا چی بسما گل گوشگا کہ ناکو منی ننک سرا ماہی بی کہ ساتگ، بلے موتی اگت نہ رہتا سوچی بھی تھی۔ نیک بزرے شمے جستا نو شمے منی وتے ساتگ۔ ننک سر گڑا وساتگی۔ ایشی ساتگ الپی جتا۔ کجا پوٹی روتا؟ من چو الپی نہ جتگی۔ تو چوش بکان، من چو بسما۔ ننکانی سرا چو سائشن پوٹ یک دو وت نیایا۔ اچھا۔ چی لوٹا تو؟ توار کرگ لوٹا؟ اگر نہ شرک پالے گوشی۔ من شرک پالے نہ گوشن دی۔ چہ سوجی دیا۔ سوجی بدے شرک۔ من چو تو بزیر۔ بسما۔ پائے واسلین۔ پائے واسلین۔ او دو بن سیرک۔ دو بن سیرک۔ سیرکا چوپ۔ واسلین توکا ملائنے۔ ملائنے۔ ننک سرا چرپ کنے۔ چرپ کا۔ ہمک شپ روچ۔ پدا گلو اے بدر ننک سرا بلک ہپت ہپتے بہ چٹی روچی۔ اچھا۔ شپوٹ وت کایا۔ ما نزانی گلو چٹی ہے، گلو چاکریں بجا۔ چاکر نہ جنتے۔ بلے خیر ناکو سوجا بسما گل، وتی ننک سرا بسنبال و بساٹے، بلے بلوچ گوشتا سرے کہ ساٹے تا عمر 100 سال ہے۔ پرچہ گوشگ بوتا؟ مچے سرے کہ ساٹے عمری 100 سال ایں۔ بچے سرانی سنبھالگ، شانی پہازگ۔ ٹھیک ہے۔ ایشاں کہ پہاز ء سنبھال ء زر عمر جنا۔ جی، جی۔ اتکا ایشی دگری۔ جی، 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 جی۔ چو گپ مرچی بند ایں۔ مرچی بالکل خاموشی ہونی چاہیے، کیونکہ اقبال آ گیا ہے تو بات کرتے جا رہے ہیں، کرتے جا رہے ہیں۔ اقبال صاحب جو ہے ہمارے اقبال میں دیوان وش بی۔ دیوان دوست۔ اقبال ریموٹ سرائیں۔ اچھا، وہ گوشی تو کہ الوت گپ بجنے یا کہ ایس ایم ایس بکنے۔ ہاں۔ مچی جست بو۔ اچھا، دیمتر جست ناز بلوچ ہے۔ ناز بلوچ جست ہے، ناز بلوچ دشتی چہ دشتا جست کنگا ہے کہ ناکو تو گوں قدیرا سلامت باتے۔ جی، شما ہم سلامت باتے۔ دیمتر نوشتہ کہ قدیر ناکو بگوش کہ تو پیماز یک پائدہ ہی مارا بگوش کہ چی ہیں؟ ایشی پائدہ من ترا گوشیں، بلے بل ناکو ارشن جست کو نا۔ من چو پیماز فائدہ سک بازاں۔ با مثال بلے من یک فائدہ ہی گوشاں۔ بلے۔ ننکیں چک پیداک بی، آ ردوم زیران کا۔ ٹھیک ہے۔ شہ پیماز بوارین۔ پرچہ کہ پیماز ذہنا تیز کا۔ اے ننکا را گشید میں چی؟ ننکا نہ، مثل 2 سال، 3 سال کئے۔ ہاں، ہاں۔ اوارا کو چرگا کشی پیماز وارے، پیماز ذہنا تیز کا۔ ذہنا تیز کا۔ وقتی کہ سری پوٹ رچا۔ پیماز زیر لگاشی۔ ما بلے تو ننو نہ دی۔ پتہ تو زانے شمسا چون دوست بی۔ شمس قدیرا۔ او، او۔ ما، ای پتا کہ دوست بی۔ ما وہ وری نہ بغیر پیمازا ما نان نہ وری۔ ما گڑا ہمشی پیماز کے ورگا گڑا کہتے ما حبری دیں نا، حکلی دیں۔ نو پتہ کہ منی گولان دستا کن گوشی چلکو، چلکو، بزاں من تو خبر داتا نا۔ اچھا۔ آؤ۔